السفلالي نوتتات الكترونيكس مهتم طابياتاتن سريقو كسوار انتفتن بختتل بوليسن هزبن تتحيزو سخصاصا قبننياب ما سرتيك قصاع توسين اللهم سلام تعنا هبل كبراتن كبرانا دمس فنوميتن 4 راديو في مغال علتاو زينات الساعه حزنا قريبنا لنا زينات الساعه تسفاي صقاويه بمداي تكنيك لولاورانا حبناكم حنصنحنا فلماغن حصرت زيناتات كقدم أبي كتما مقالة مندر ميزر 7 كاريك في لختمات حادنة عد حق زما خل زرقح مسمر ماي كم سجمرة بيت صحفة قلقالة ماي نفساسن كتما مقالة أفليط اللهم زرقح مسمر ماي مندر ببونو ماي زركب زلو محبر سب غزان غزاك زرقح اللو زقبر وخينم زل على ربرو كم زحتتا كايد سراح بيت صحفة قلقالة ماي نفساسن كتما مقالة دكتور عشان نافذة أبرها قليصم كان محازي أبي زرقح مسمر ماي أبي أفرق حد منبر زلو ترف مهرتين كونستراكشن بوانون خلعل سترينج كوميتي تتناخيرو زدل صار قبر ون اتحساسيبهم زغعات قدقاد بقلطف طبو خزرقحان متحاز خقبرلون تسراح قلطافه كلون بزخل كسراح سومناوي ناتجمجمه كم زفصم وسيخم قليصم كابزي بتوسخي بكونتراكتر بامخارن عاملين كفصم زغبا تكبارات كفصمم افت كبابي ببدرجو زلم محدار قبو بموصا ابركتو خقبر دكتور عشان تصويعم كم بصبصاب حبريتان ركبن كتمام مقلم بوليس وردا 7 اندرتام سابالات حيل صطتا تግራይ بمتحبار اب حنت تشكركاري زغعز نبرو لعلي 75 كوبللتين عبعدهم مليسلم تبليتي حبيرو يغعزهم زنبره مرحم مكينة حويسو أب كلا تحبيرم تباهلم تطرطر 3 عطقات أب قصصراو علم بدحريت زلو أكلات ون مصراي جمير اللخو كبل قليصلم تم تحت عدمه صانات زركبوم كاب سفلالي كبابتات تግራይ ዝተኣኻኹ مناسي سجناتن زي ጭበጥ ማናሪኦም بدلالو تتاليلم هيوتهم أب حدقاو ديقوم غعزوز جميرم كم زنورن زمالخت حبريتا كوميشن بوليس تግራይ يملاخن بتوم زحازو أكلات صطتا بسوهاوم استمرو حدقኛነት ስደት ህይወት አበዘው ሕሱ ደማ ተዛሪቦም እቶም ወደለልቲክ ሳብ አብ ሓደ ቦታ ዘከብዎም ዘሪወር ዘይለባው ክንከና በይዶም ሰዓቶም ከመ ቀሓየ የከላብትዎም ከመዝነበሩን ኣብቲ ጀመር ወሓጽር ጉዕዘውን ተኾነም ክንደዛ አክል በሞት ዝተሓጸየ ፈተናታት ምራይም ካልኦት ናብዚ ንቆሎ ዝወጥኑም መናሰይ ናብዚ ንቆሎ ዝወጥኑ መናሰይን ምድሓን አምያት ከመዝኾኑ ወሲኾም ገሊጾም ፖሊስ ተወረዳ እቶም በኢድ ብጥቆማና በቁጽጽር ዘውዕሎም አካላት ሒዙም ካልኦት ብድሕሪ ዘለው ድለልትን ምቁጽጻር ዕሙቕ ምጽራይ ጀሚሩ ከም ዘሎ ولدنا أكلات محدارن دما أزي أب مناسي تግራይ ዝበጽሕ ዘሎ ፍልሰትን ሓደጋን ምክልኻል አውራውራይም ገይሮም ከዓማምሉ መጽዋዕታ ቅሪቡ ክብል ካብ ኮሚሽን ፖሊስ ትግራይ ዝረኸምና የሓበሬታ አመላኺቱም زحشة صوتن كنكنن بمقبار زباصحو زراتي بالعن وان زي حلو زنابن كي يخلف يرابارو كم زلو حرسات وردا زانا قليصم حرسات وردا زانا بكلاستر توديوم زحشة صوتاتن كنكنن بمقبار زباصحو زراتي بالعن وان زي حلو زنابن كي يخلف مرتم يكو كم زلو قليصم حرسات طابيا بحراق الشبر هسيمنا يتقبر مدهن ولدم كالن ملو صوتات حرشان مروز زرن تتقيمهم بكلاستر زر وزرات طافا بصبغ برك كم كب مجلس بتزنب زلو زنابن بعلعاتن توتوم كين كيز بس حازراتي طافع بمكاب كم زركبو حبيرم أما حدار توردا ايتمولات حدقو حرسو سبسواد ملكعن عصدو كم زركو زغلص خوينم بفلاي حوسي قولان اب زخونه كبابتات دما عصي طاف بصفيحنا تسالط كم زلون زنب زلو زنابنا بعدل ملوات تتلي مسرحت مسنو باغا تجميرم كم زلو غليصم ابتا وردا لعل 10 هكتار مريب صفالاليو عينت زراعه كم تشفنن كابزي دما لعل 199 كنتال مرتن محفاظ تتلي مزراعه بوان معصادي سالط كم زلوم تحبيرو كبل تلفزيون تግራይ صبصيبلوم منا برو حرسوتن ممحاشن حصرات مروص زارن مفتحني سراح كم زلوه
ሄልፓታይስ ዝተባሃለ ትካል ግባር ሰናይ ኣፍሊጡም ኣብ ወረዳ ሳምረ ጣብያታት ዓምደ ወያነን ደቀራን ብሄልፓታስ ኢትዮጵያ ጨንፈር መቐለት ሓጊዞም ብክላስተር ዝተዘርኡ ዝራእትን ኣመራርሓን ሰሙያን ኣብ ዝተረኸብሉ ዑደት ተመክሮ ልውውጥ ተሳሊጡም እቲ ትካል መናብሮ ሓረስቶትን ምምሕያሽ ዝገብሮ ፃዕሪ ዝነኣዱ ሓላፊ ዘፈር ቁጠባ ወረዳ ሳምረ ኣይታ ኣለነ ፀሓይ ከም መቐፀልቶ ድማ ኣብ ጣብያ ዓምደ ወያነን 350 መራሕቲ ስድራ ሓረስቶት ልዕሊ 130 ኩንታል ሙሩፅ ዘርኢ ስርናይ ከምኡውን ኣብ ጣብያ ደቀራ ን187 ሓረስቶት ልዕሊ 14 ኩንታል ሙሩፅ ዘርኢ ጣፍ ከም ዝዓደለ ሓቢሮም ዋና ዓላማ ትካል ገባር ሰናይ ሄልፓታስ ኢትዮጵያ ጨንፈር መቐለብ ዝተወደበ መንገዲ ሙሉእ ፓኬጅ ሙሩፅ ዓሌት ብምሃብ መፍራይነት ምዕባይን ሕፅረት ቀረብ ሙሩፅ ዘርኢ ከያጋጥም ምብዛሕን ምዃኑ ተገሊጹሎም ሓገዝ ዝወሃቦ ማሕረሶት ብወገኖም እቲ ትካል ዝተገበረሎም ሓገዝ ብምናድ ብቐጻሊ ናብ ስራሕቲ መስኖ ንኽሰጋገሩ ሞተራትን ማይን ካልኦታት እታወታትን ክሕገዙ ሓቲቶም እቲ ትካል ቅድም ክብል እውን ኣብ ወረዳ ሳምረን ልዕሊ 25 ማሕበራት ወዲቡ ንሕድሕድ ማሕበር መትከል እግሪ ብር 200,000 ከም ዝሓገዘ ሓበሬታን ርከብን ወረዳ ሳምረ ኣመላኺቱ በይት ምኽረ ከተማ ዓድዋ ናይ ቀዳማይ ረብዓ ዓመት መደብ ኣፈጻጽማ ስራሕ ፈጻሚታ በዘካየዶ ጉባኤ ገምጊሙ እዚ ዝተገለጸ በይት ምኽረ ከተማ ዓድዋ ረብዓይ ዘመን መበል 42 ስሩዕ ጉባኤ ኣብ ዘካየዶ በተም ዝቐረቡ ኣጀንዳታት ናይ ቀዳማይ ረብዓ ዓመት መደብ ኣፈጻጽማ እቲ በይት ምኽርን ስራሕ ፈጻሚትን ካልኦት ትኹረት ዘድልዮም መደባትን ሓዊሱ ከም ዝገምገመ ተሓቢሩሎም ኣብቲ ጉባኤ ናይ ቀዳማይ ረብዓ ዓመት መደብ ኣፈጻጽማ ስራሕ ፈጻሚት ሪፖርት ዘቕረቡ ከንቲባ ከተማ ዓድዋ ዝኾኑ ኣይተ ተስፋይ ገብረወልድ ከም ዝገለጽዎም ኣብ ዘፈር ቁጠባ ብፍላይ ስድራ ስዋኣትን ተመለስቲ ሃርበኛታትን ናይ መንበሪ ሕቶን ግዝያዊ መስርሕን መሸጥን ካልኦት ተጠቃምነትን ምርጋጽ መምርሒ መሰረት ተገይሩ ይስራሕ ከም ዘሎ ገሊጾም ኣብ ዘፈር ጸጥታ ስራሕቲ ህዝብ ዝሳተፈ ስግኣት ምክልኻል ገበን ዝተጀመሩ ስራሕቲ ርኡይ ለውጢ የምጽዋላ ይሃሉም ክጠናኸር ከም ዘለዎን ኣብ ዘይሕጋዊ ውራ መሬትን ህንፀት ዘይሕጋዊ ኣባይቲ ዝተገበረ ቃልሲ ክራይ ኣካብነትን ብልዕልነት ሕጊ ተሓታትነትን ንምርጋጽ ብሕጊ ንምጥያቕ ተጀሚሮም ኣለዉ ኢሎም ኣብ ስራሕቲ ሓምለዋይ ልምዓት ጽሬት ከተማን ሴፍትነት ብተግባር ውፅኢት ካብ ብምምጻእ ሓሊፉም ኣፍልጦ ብምሃብን እቲ ተመክሮ ንኻልኦት መደባት ክውሰድ ኣለዎም ብሽሙ ኢንቨስትመንት ዝተሓዙ ነዊሕ ዓመት ዝገበሩ ዘይለሙዕ መሬት ስጉምትን ምውሳድ ቅድሚ ምድላው ተዛዚሙ ናብ መሬት ባንክ ከም ዝምለስ ምዃኑ ገሊጾም بمقصال اتم عبالات بيت مخرج تزقارب ريبورت الدحر مسموعهم استفالالي ريتوتاتن حطوتاتن اقريبهم كابتن وزي حقاو غزاي يفرس تملاسي النص منتاي بغزياو مسرح المشط السوهاو سبات كابتن ممرحي ززو عامت وصاي بمحاز يكاري وب حقاوي منجد نابالاشو بشموم يزاورن ورامريتن كمزلون صقاتات كتمانان وتزين تقملو زلون كالوتون حطوتات قريبهم يم بمقصال نتم زغراو حتتات بزملكاتهم حالفت بيت صحفتات ملس سوهاو خينم كما تقالالي زهاو كنتبا كتم عدوا زخنا اي تسفاي قبرول كم زبلوم كله زغرا حتو اب بايتا كم زلون نتم صقامات مفتاح بفلاي اب غزاو مسرح مشطن بوتام ورامريتنا اب زوريا اتوت كتمانا كالو تحاويسو بتممرح مسرت حزبنا تقاماينت طرح زيخونس اب كله مدايل معات زساتفلو بايتان مفتار ببدرجه زلون مرارح يكون سوميا بتغبار كسرح كم زلوو غليصم أبي موداتا أتم بأبلات بيت مغريه اللي كنتات بزعبات أمت دحر مزتايك وام مجلس بمصات قوائي تزازي مكبل حبري تارك من كتم عدوى تصيبلهم استفالالي نوتتات الكترونيك اسمها تم طابعاتن سريقو كسوار انتفتن بخطة البوليس هزب تتحجز سخصص قبننياب ما أسرت قد ساعة توسين لهم أبزوا سميناو معراب تقراي وردات حتى يقرارو بسرق سخصصو الكسب صنع ما أسرت حموش عمتات قد ساعة بيت فردي توردا موسانو بوليس وردات حتى يقرارو قليص لهم نبارنوتو كتما شرن داس لاسي قبلي 04 زخونه طلهون تفره قبر مريم سبحال تخصاصين وسانه ما اسرت كوها وزخاله 28 مسكرم 2018 عام تمرت كاب وردا تحت يقرار طابيا ماي طمقات كاب بيت كريستيان داومنا ابي يغزم 30,000 برز قموتو سفالنا وتتات الكترونيكس ماتم طابياتاتن سريقو كسور نتفتن بوليسن حزبن وردا تحت يقرار بزقبر وقت التلمس اكزيبيتو ابق ايدو عليم مزغو تصاريون ابا عقابي حق مسحلفه نزي قداي كاتاتل صنح بيت فرد توردا تخصاصي بسخصصلو غبن سرقت فاتنيا خوين سلازرخوبم بصنع ما اسرت 5 عامات قصعه توسين وكبل بوليس وردا تحت يقرارو زلاخ حبريتن اردي كبل كوميشن بوليس حبيرلم اب وردا ايروب هنصات مسمر غراندر حرز
أرع بزتوسنلو جزين صريتن تزازيمون أقلقلوت كفت كون ناتقبو جزيه كم زوسده تقليصم مسمر جراندر حرزة أرع أب زحلف غلتشن 17 عام تمرت مس تفترا وكمامت مريت تتحزن هنصوتو تقاريصو دحر مصنحو داقم مسروحو كجمر كم ساقبر ازقلصو أب انتربرايز راحت من قد سقراي انجنر بنياميوم مسو حجنا أصقامنت بوتان تزاميدو أب مسمر جراندر حرزة أرع كبير قرعات كم زبصحون نزين مسخال داقم نمتعراين توساق قلبوتن سراحتن قرشن كم زحاتم يوم مغنيات مقوتات تسراح زقلصم انتخونا بقوانو نمززام دمات صعر كم زقبر يقولصو انجنر بنيام كابه بعال مز من قد تاتقراي انجنر رقات قبز قابيهرن كابه انتربرايز غوصتنا سراحت ماين كونسالتانتن دكتور داويتن مكتسال اتسراحا بسايت سرخو خوينم زجمر بروجكتات مسرت المعاد بسوسنو لغزين صريتن تزازيمون اقلقلوت كفتن خون زخدو خيادو خندت تصبيت تغبرلو كم زي خونه بمغلاص كونترات زوسدا اكل بزريتن بصفتنا بساعات وغينو كركب اتحساسيبم محراري وردا ايروب ممهر ياس مسغنا از منقدن خسراح ابي حبرسمنا ابايتا ابتا زيبلوم تحرس عمريتون بلسون كالوت زبصح خسارم لعلنا يتورد عاق مثل زخونه كم ورداونت كحسان كنخفل سلاز خبدنا كم بعل مز منقدتات تግራይ محضار كم انتربرايز غصصرن سرحت ماين اب مخحاس كحسق تحجزنا نلابو إلهم كبل ركبنا حبريتان وردا إيروب جالس اللهم فنومي سنة 4 راديو في مغل على توزينات الساعات عب مكتال تركبوا كبرات سمعتنا حزن ما بزرزر كنريومنا بزحارنا يمزيناتات كوسلكم يم عبا كتماتات مغلن شرن بسقبرنا يقوصصر سراح معالتم زحلفهم متعشقوا مقفتات تمساسيلهم مستسرح مدحاينتاتن متصبابق نكو قود كم سقبرة بعال مزغوصصر مقون مدحاينتن إثيوبيا انفر مغلف ليطلهم بحافش هادما أبزي ربع عامت وشتي أب 87 عمصاتنا كفافلتن مدحانيت مقون متصابق انتكالاتنا يدحر فقاد غوصصر كم سقبرة قالي صلهم كدان نصقاي توسخ اللوم بعلم زي كوزصر مقبن مدحنيتن إثيوبيا جنفار مغلا صريتن درجو من زي حلو مقبتاتن مدحنيتن نابي حبرتسب كيبصحن نتناي مشاتن مكففالن فقاد زرخو تكالات ما حدش بقات مرغاغص بمحبن ناي دحره فقاد كوزصر زغبرو سمويا بممداب افزر ربع عمت سفحت سرحتنا سرح كم زمص بمغلاص نعسرت خلتا مصاتن كفافلتن مدحنيتن ناوت حكمنان حدا ناي مغبي ممرتي 30 حدا نامصاتنا كفافلتن مغبي 10 ناي مصبابقي وي كوسمتيكس بحفشانا 54 تكالات حدش مرغاغصي بقعات كم ذهبه حلافي بعل مزي قصصر مغن مدحنيتن إثيوبيا جنفر مغلا ايته سمره غبر እግዚአብሔር حبيرم ابزي 2018 بجيت عامت لا مجمريا ربع عامت بقدامነት سرحنا يوم سرحتي كافتون عنقراتنا نسوعهم هذا نابزي سرح عزيز اتو نابزي نغدي زرف عزيز اتو تገልገልቲ حدش ناي بقعات مرغاغصي فقاد مهابي ابزي ربع عامت ناب زرف عزيز اتو تكالات هذا مدحانيتنا نحتمنا مساحي امصاتن مكافلتن 12 زخون تكالات حدش فقاد هبنا لنا ناي مغبي ممرتي هذا تكال ناي مغبي امصاتن مكافلتن 31 زخون تكالات ناي كوسمتيكس امصاتنا كفافلتن 10 زخون بدمو ابزرو عامت 54 زخون تكالات حدش ناي بقعت مرغاغص فقاد هبنا لنا معناتي بتوسخ دمان 87 ممرتي امصاتنا كفافلتن مدحنيتن مغبن مصبابقن تكالات ناي دحره فقاد قصصر كم استغبره بمحبار ابي كتماتات مقلن شرن قدله صريت زلوم متقم معلتم زحلفومن واغوم استات 160 شح زخون عشغات مغبتات تمساسيلهم استسرح مدحنيتات دما استات 120 شح زواغوم استات 350 شح زواغوم دما مصبابقي وي كوسمتيكس اف تحت قصصر ويلهم كوغدو كم استغبره بمغلاص حفرت سب كابه كمزيوم زامسلو حدغنيا افوسن مغبتات لعل تنقاق كجبرن تقوم بمهاب كتحوابرن أيته سمرة جنزيبهم أبزروا عامت زي كاب سرحنا يوم نايد حرف قاد كل سرحتي عبنا مدحانيتن نحكمنا ناوتن أمساعتن أكفافلتن ناب سلسان كلتن زخون تكالات وسر كايرنا ناي مقبي ممرت تكالات أو عسد خلت زخون تكالات وسر كايرنا ناي مقبي أمساعتي ناكفافلتن تقوامات كعان ناب سلسان زخون تقوامات وسر كايرنا ناي مسابق كوسماتيكس نبلو أمساعتن كفافلت تقوامات 10 سلسة تقوامات بدنرو نايد حرف قاد وسر استقبر لهم ناب 87 زخون تقوامات وسر كايرنا أب مقالنا بشرا
استفعل عليه نايسريت كله زلوا متكم جزء حلفه إكسبيرسكم استعشقوا مجبتات حسابات النوتات زتكمل بقمة واقعهم نعميت إنسان شيء هون زتوجد له تمساسي لم تصور مدحنتها قمة واقعهم نعميت إنسان شيء بر زبنت زتوجد له كان مسنا حقهم هرتي تمساسي لهم استسرحوا ناي كوسمتيكس ويقعنا يمن ملخ عمرتات قالوا تمساسي لهم استيكر ناتو لطيفهم على جزءات ساتمون قمة واقعهم نفس سنة 50 شهر زقمت استوجد له أبزر معامل زي ጊዜኦም ዝሓለፎም ኣፋውስን ምግብታትን ኣበይ ሕብረተሰብ ክብተኑ ምግባር ሞራላውን ስነ ምግባራውን ተቐባልነት ዘይብሎምን ኢሉ ድማ ንሕማምን ሕልፈት ህይወትን ደቂ ሰባት ቀንዲ ምኽንያት ዝኾኑ ውልቀ ሰባት ካብ ተግባሮም ክቕጠቡ ማዕዶም ዘሕለፉ በዓል ዋና መከፋፈል ጅምላ መድሓኒትን ናውቲ ሕክምናን ኣይተ መንበረ ገብረ ኪዳን ዘከፋፈልዎም ኣፋውስ ኾነ ናውቲ ሕክምና በበዓል መዚ ቁፅፅር ምግብን መድሓኒትን ኢትዮጵያ ጨንፈር መቐለ ፍቓድ መረጋገፂ ብቕዓት ተዋሂቦም ኣብ ምስራሕ ከም ዝርከቡ ገሊፆም ኣብቱ ስርዓተ ቁፅፅር መድሓኒት ግዚኦም ዝሓለፉ መድሓኒት ከይንሸጥ ብዘይ በዓል ማያ ከይብሉ ላዕሉ ኮይኖም ቁፅፅር ዝገብሩና ረጅስተር ዝኾኑ መድሓኒት ኢትዮጵያ መድሓኒትን ቁፅፅር ምግብን መድሓኒትን ቁፅፅር ተመዝጊቦም መድሓኒት ንኽኣቱ ኣብኡ እውን ሓገዝ ዝገብሩና ትርክብና ነዚ ይመስል ማዕዳና ኸዚ ዋና ተኮር መድሓኒት ብዛዕበየ ዋኒት ሒዝዎም ትሞይኦም ትኒሎም ንኸዱ ግን ካይ ቅርሺ ተቢሎም ንኸየብሉ እቶም መድሓኒት ቁፅፅር በዓል ስልጣን ኢትዮጵያ ናብ ጨንፈር ሰሜን የውዚ ክትትል ይገብሩልና እዮም እንድሕር ሕማቕ መድሓኒት ሸይጥካ ንቤተሰብካ ንወደቅኻ ንወለድኻ ንኣሕዋትካ ስለዝኾነ ከም መጠን መድሓኒት ከም ዝኾነ መጠን ልዑል ጥንቃቐ ገይሮም ኣብ ደረሰ ዘለዎ መድሓኒትን ሕጋዊ ዝኾነ መድሓኒትን ንኸ حضور طلب بمطعم حصرة قلم انسسا باقا خنقرب في قبا كبل بيرو حرشان هاف تفطرون تقراي حبيرم حبر السابع بقلب انسسا زلو ورديس حتى بمخانو زعق مهرتك ركباي كالن كبلوم ابي بيرو حرشان هاف تفطرون تقراي متحابر قجل المعاتنا تقاق ما قلم انسسا نايتا قبرانين اقرماي قليصم ميري دموز توساخ اللوام بسنكي عب تقراي استفتصمت انت توكينات عب سرحت حرشات تقراي عنوتن كسران كم زبصحن عب انساتن طلبك عنون بصلاتي استفلالي حدقا كم زبصحنن زغلصو عب بيرو حرشان حفتي تفطرن تقراي متحابر جوجل لمعاتن اطاما قلب انسان ايت غبراننا غرماي قدميت انت توكينات مربح نهبن درحون كي حوسكا بزعي انسا استات 12 مليون منبارون بمحبار دحري وعلي بريتوريا كابت زقات حدقا نموصا كم بيرو نينوح عامتات تلمي بمحاز ناب سرح كم استعتوه أرديهم لافت زنورنا يوم قلتفنا بسحنا على براخل خلنا صح دا أفت كنكتر لنا زول نجار كم هفت نصه مع عسان السيكتر كآخر خلو I think direction نصري توهيله نفسنا هي كل من initiative كم تجري كتاينا هنصر لنا زول نيوعلو تاينا لنا كشت عندي فريات هفت نصه زول approach ويكعملها تخطيلنا زي أو ناي سوا كم سوا لمعات لنا وسينا لنا أو ناي سجا أو ناي عسا أو ناي درهمس نقاو حنا سجان تأساسيرو I think أبزيون فيلبينا كان حصرح لنا زي النجار زانفت زي تخطيلنا فلان نون كومو كأنا جرنا خمن حرشوا عين رينا مالتي حبرسب أبك قلب إنساز اللورد إيت تحت بمقانون كزم من زي مخالون سيبو بأنصار وتسيت دما زعقب مهرتي كركب كم زي قلب مردا ننساتنا إن قربو قلب مرصن صورين كخون يقبع قبلو أيت قبراننا حبيرهم زي تغيروا بأنصار وتسيت كنعقنا خلنا زقلب زي سريع زلوا قلب بتحستن بمتنن زحش قلبي إلا أنا قمت ماله سلازي قلب بالكله لو وصيت ما جرشوا لو وصيت كغير كخلنا ماله حز انسسا خنو كل الناس افتن انسسا وشتي زل خمس فابريكا لخنا فابريكا ناي فينو فابريكاس لخنا سرنا ندحر ليها وكايو فينو فابريكا يخل تنساون قلب ندحر ليها وكان كويكا صباح تصبيلك ويكا عصق خنصبايونا نقع خنصبايونا تهيونا ين هي انا سلازي قلب بالكله ايتي لو وصيت زغير كخون كخل لو زعشه تحستون ترى نجر زحاز مالتي عبز حزوان زراعتن قلب انساتن زأكبل اوان بمخانو سراحتي كي تدراربو قلب انسا كي تبلاشون باقا ناي عامت قلب انسا كأكب إيقبا ازبالو ايت قبرعنا ناقرماي حبرسب كم تلمود حاقزو كتناخر إيقبا قبلو ملأختهم حلفهم كاوغزينا زراعة العلنا مالات حدور تقللو تحدور تقلل تتقيمنا لتفرالي ناي زراعتهم كنت كم نخرينا او اندقانا قاعد زوم ناي مونو علينا يقلب انسسا عليتات قاعد بفلاي مسنا زراعتي تأساسي مسمرت لمعنة تأساسي رون كم معاتر نولا لا نولا بزحت نقرات نيونا مالتي زيوم تلوم على علة تزرعتي كزرق خلال اللوم مالتي دور كما يقع أنا زجاجين خلنا زخانة يكون نزرعت عليه يكون نمونا عليه يكون بزخانة كنشوفنا خنكلا لنا مونا تحصلت كلا ولا نولنا تحصلت كلا حدا نكرفله نخلله ميلا زو أسرار حزي كنت تدخلتنا ترحيه مالتي
ገመናት ክባራኸቱ ምኽንያት ዝኾን ዘሎ ማዕወን ሓሻት ክውገድን ብኣቢል ድማ ሰላምን ጸጥታን ሕብረተሰብ ብምውሓስ ይስራሕ ከም ዘሎ ኣዛዚ ፖሊስ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ምክትል ኢንስፔክተር ይግዛው ሰገድ ገሊጾም ዘራርብናዮም ወገናት ብግዲኦም ገበኛታት ግቡቕ ጸዓት ኣብ ምሃብ ክፍተት ከም ዘሎ ገሊጾም ኪረስ ሓድሽ ተወሳኺ ኣለዎም ቀንዲ ምኽንያት ጸገም ጸጥታ ኩነታት ፖለቲካ ትግራይ ከም ዝኾነን ነዚ ሲዒቡ ሕግን ስርዓትን ብዝግባእ ዘይምኽባር እዩ ዝበሉ ዘዘራረብናዮም ወገናት ዝግባእ ሰላምን መረጋጋዕን ክህልው ድማ ህዝብን መንግስትን ብምትሕባር ዝተዋደደ ስራሕቲ ምስራሕ ከም ዘድሊ ገሊጾም በዝሕ ዘለዎ ጸጥታ ኣካል እናሃለዋ ሕብረተሰቡ ከዓ ንኹም ዝበለ ጸጥታ ጸገማት ክገጥሞ ከሎ ብጣዕሚ ዘሕዝን እዩ ኢኮኖሚ ጽቡቕ ተዘይኮይኑ ፖለቲካ ጽቡቕ ተዘይኮይኑ መንግስቲ ጽቡቕ ድሕሪ ከም ሓድር ዘይከኢሉ ሰላም ክህሊ ናይ ህዝብን ናይ መንግስትን ተዋዲድካ ምስራሕ ክህሊ ኣለዎ ኢለ ኣምን ሃምታን ወደ ዓመት ተባሂላ ብትኹረት ዝተሓለወ ጸጥታ ቀጻል ክኾን እዩ ይብላን ህይወት ኩሉ ግዜ ያትድለ ስለዚ ኩሉ መዓልቲ ሰላም ክህሊ ኣለዎ ብፍላይ ንገበረኛታት ዝግባእ ጸዓት ዘይመሃብን ነዚ ሲዒቡ ዝፍጠር ልዕልነት ሕጊ ዘይምርግጋጽ ክፍተት እናፈጠረ ገበናት ክበራኸቱ ምኽንያት እናኾነን ይመጽእ ከም ዘሎ ዝገለጹ እቶም ወገናት ብምዃኑ ድማ ንገበረኛታት ዝግባእ ጸዓት ብምሃብ ስርዓትን ሕግን ክኽበር ምግባር ከም ዘድሊ አብሪሆም ሊያው ወንተ ተተሐዘም ተደጋጋሚ ዝፍትሕሉ ጠቃሚ እንድሕር ሃልይ ወንተ ሕብረተሰብ ተመሊሱ ዝጥቀዓሉን ተመሊሱ እንደገና ዝኸፈ ጸገማ ዝበጽሕሉ ኩነታት ስለ ዘሎ ትፍትሕውን ብዝግባእ ስራሕቱ ክሰርሕ ይግባእ ዝሰረቐ ሰብ ዘዕንቀፈ ዝወቅዐ ይተሓዝ ናብ ፍርድየ ተቐርብ ፍርዱ ከዓኒ ብዝምጥኖ ነቱ ዝገበሮ ጌጋ ብዝእርመሉ ብእስራት ይኹን ብገንዘብ ይኹን ክወሃበሎ አዛዚ ፖሊስ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ምክትል ኢንስፔክተር ይግዛው ሰገድ ብግዶም ገበናት ክበራኸቱ ምኽንያት ዝኾን ዘሎ ማዕወንቲ ሓሸሻት ክውገዱን ብኦቢልኻ ጸጥታን ሰላምን ሕብረተሰብ ኣብ መውሓስ ይስራሕ ከም ዘሎ አብሪሆም ሓሸሽ ገበነኛት ብድፍረት ጭካነ ብዝተወመለኦ መንገዲ ገበን ጽሙ ዝደፋፍኦም ሓደገኛ ዝበሃል ካብ መሰረቱ ኣድሪቕና ያው ቶም መበገስ ናይቲ ገበን ዝበሃሉ ናይ ምድራቕ ስራሕቲ እውን ጠቕላላ ነዚ ዘዘዋውሩ ኣካላት ነዚ ዝሸጡ ኣካላት ኣጽኒዕና ብምሓዘን ጻር ጠቕላላ ከም ተኽሊ እውን ተሓረስታይ ኣብ ዝተፈላለዩ መንበሪ ገዛታት ከም ተኽሊ ገይሩ ናድረቐ ዝሸጦም እውን ዳህሳስ ገርና ብርክት ዝበሉ እውን ክነውግድ ዝኽኣልናሉ ኩነታት እዩ ካብዚ ብተወሳኺ ህዝቢ በዓል ዋና ጸጥታ ብምግባር ውሕስ ሰላምን ጸጥታን ኣብ ምርግጋጽ ዝለዓለ ግደ ከም ዘለዎ ብምእማን በብብርኩ ምስ ሕብረተሰብ ዘተን ምርድዳእን ይግበር ከም ዘሎ ምክትል ኢንስፔክተር ይግዛው ሰገድ ገሊጾም ትህዝቡ በዓል ዋና ዝኾነሉ ነቱ ናይ ጸጥታ ኣካል ነቱ ፖሊስ ድጋፍ ሂቡ ትጸጥታ ናይ መላእ ህዝብና ክኸውን ካብ ክፍለ ከተማ ጀሚርና ብደረጃ ክፍለ ከተማ ብደረጃ ጣብያ ብደረጃ ቀጠና ብርክት ዝበሉ መድረኻት ናይ ዝተፈላለዩ ናይ ህዝብና ውዳበታት ናይ ህዝቢ ፋል ማሕበረሰባት እንዳረኸብና ጸኒሕና ኢና ብስንኪ ጽንተታው ኩናት ትግራይ ጥቕዓት ዝበጽሕን ደቂ ኣንስትዮ ፍትሒ ክረኽባን ተሓታትነት ንክህልውን ምስራሕ ከም ዝግባእ ደወንበር ማሕበር ደቂ ኣንስትዮ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ መምህር ምህረት ሓጎስ ገሊጸን ብተወሳኺ እውን ከም ክፍለ ከተማ ተሳትፎን ተጠቃምነትን ደቂ ኣንስትዮ ንምርጋጽ ይስራሕ ከም ዘሎ ገሊጸን ኣብዚ ጉዳይ ተወሳኺ ኣለና ብስንኪ ጽንተታው ኩናት ትግራይ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝበጽሕን በደልን ወጽዓን ብሕጊ ተሓታትነት ክህልውን ክሰፍንን ፍትሒ ክረኽባን ንምግባር ኩሉ ዝምልከቶ ኣካል ጠመተዩ ክቃለስ ይግባእ ዝበላ ደወንበር ማሕበር ደቂ ኣንስትዮ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ መምህር ምህረት ሓጎስ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ደቂ ኣንስትዮ ዘለወን ኩለመዳያዊ ጸገም ተጻዊረን ዝሓሸ ሰላማዊ ምንቅስቓስን ምፍጣርን ዘላቂ ዝኾነ ሰላምን ጸጥታን ንክህሉ ውዳበአን ብምሕያል ይሰርሓ ከም ዘለዋ ገሊጽን ከም ደቂ ኣንስትዮ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ዝነበረ ኩነታት ሰጊረን ሕዝውን ኣብ ልምዓት ኩጅላን ኣወዳድበን ኣፍታ ናይ መንግስታዊ ይኹን ናይ ነጻ ማሕበረን ስራሕቲ ዓሲለን እናተቃለሰ ይርከባ ማለት ትመኸተውን ዳርጋ ጼሮኑ በዓለን ተሸኪመኑ ዝተሻገራይን ማለት ስለዚ ኣብቲ መኸተ ዝነበረን ዕውትነት ሕዝውን ናፍቲ ሰላምን ድሕንነትን ንምምጻእ ሰፊሕ ርብርብ ይርከባ ምኽንያቱ እቲ ልምዓት ኩጅላ ተጠናኺሩ ምስቲ ኣወዳድባውን እናተዓራረየ ይኸይዳሉ ከም ደቂ ኣንስትዮ ግን ኣብ ጉዳይ ደቂ ኣንስትዮ ተጠቃምነት ዓብይ ጸገም ከም ዘሎ ምኽንያቱ after ተጠቃምነት ይጎድልዩ ይተርፍ ምክንያቱ ተረጋጊዕኻ after ተጠቃምነትና ምርግጋጽ ዓብይ ጸገም ከም ማሕበር ደቂ ኣንስትዮ after ናይ ሕጊ ስርዓት ፍትሓውነት ኣፍትሕ ዙርያ መሰረት ገይሩ ንደቂ ኣንስትዮ ጥቃት ከይበጽሕን ትጣበቅያ ማለት ብተወሳኺ ድማ መምህር ምሕረት ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝበጽሐ ጥቃትን ተሓታትነትን ክህልዎ ምስራሕ ከም ዝግባእ ብምሕባር ተሳትፎን ተጠቃምነትን ደቂ ኣንስትዮ ንምርጋጽ ኩሉ ማሕበረሰብ ክረባረብ ይግባእ ዝበላ ኮይነን ብፍላይ ድማ ኣብ ኩሉ ኣብያተ ዕዮ መንግስቲ ዘሎ ወሃብ ኣገልግሎት ልዑል ጠመተ
ክግበረለን ከመዝግባ አተሐሳሲበን ዝበጽሐና ማለት ዋላ ሓዚ እንሽተይ ጋፕ ይበል ዝበጽሐና ጥቅዓታት በጣም ሰፊሕ ብጸላእስ ተጠቅዓናዮ ድሕሪ ጸላእስ ተጠቅዓ ዝበጽሐና ቅትለታት መግፋዕቲ ካኡ ጉዳይ ተጠቃምነት ኣብ ታሕቲ ዘሎ ናይ ደቂ ኣንስትዮ ሃሰያ ሕብረተሰብ ተረዲኡ ኣብ ሕድሕድ መንግስታዊ ትካል ዘሎ ኣመራርሓ ስሩሕን ማዕረታ ጓል ኣንስተይትስ 50% ኣካለያ ብዝብል ከምቲ ናይ ቀደም ዝነበረ ትልሙ ኣዳልዩ ተጠቃምነታን ከረጋግጸላ ሓደራኸቱ ምክንያቱ ኣብ ሕድሕድ መንግስታዊ ትካል ጓል ኣንስተይቲ ኣብ ሓንቲ ቢሮ ተገልጊላ ትውድኦ ተጠቃምነት የለን ኣብ ብዙሕ ቢሮ ኢና ንግልገል ኣብ ብዙሕ ቢሮ ኢና ንጥቀም ኣብ ብዙሕ ቢሮ ክንጥመት ክንክእለለና ባህሊቲ ስለዚ ናይ ኢኮኖሚያዊ ዘርፊ ይኹን ማሕበራዊ ዘርፊ ይኹን ፍትሕ ዘርፊ ዘሎ ደቂ ኣንስትዮ መሰረት ገይሩ ተሳትፎን ተጠቃምነትን ደቂ ኣንስትዮ መሰረት ገይረን ርእቶን ሓሳብን ነዝሃባና ደቂ ኣንስትዮ ነበርቲ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ከመዝበሎ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝተፈጸመ ሰፊሕ ጥቅዓት ደው ንኽብል ውዳብ ደቂ ኣንስትዮ ብምጥንኻር ክንቃለስ ይግባእ ዝበላ ኮይነን ኣብ ትግራይ ዝፍጸም ኩሉ ዓይነት በደልን ግፍዕን ሓታትነትን ፈትሕን ምስፋን ዝምልከቶም ኣካላት ጠመተ ሂቦም ክሰርሑሉ ይግባእ ክብላ መልእኽተን ኣመሓላሊፈን ዝግበር ዘሎ ጥቅዓት ዝበጽሕ ዘሎ ጥቅዓት ኣብ ጓል ኣንስተይቲ ይኹን ኣብ ማንም ሰብ ፍጡር ዝበጽሕ ዘሎ ጥቅዓት ክንምክቶ ኢና ክንከታተሎ ኢና ምክንያቱ ውዳብ ደቂ ኣንስትዮ ፈሪሲ እዩ እስካዕ ኸ ዘይነበረ ጥቅዓትን ብዙሕ ኒ ወላ ውልቅና ብሞተ ይምጻእ ብኻሊ ዓይነት ናይ ስለ ኣምራውና ናይ ስለ ልበናዊ ጥቅዓትን እዩ ኣብ ደቂ ኣንስትዮ ይኹን ኣብ ዝተፈላለየ ሕብረተሰብ ግን ሰብ ይጭወሎ ሰብ ይተሓዝሎ በዓል ሃፍታምና መረጽኻ እከለመን እዩ እንታይ የለዎ እንዳተባህለ ህይወት ታሪኹና ተጸንዐ እንታይ እቶት እንዲኦ እንዳተባህለ ይጭወ ዘሎ ሓደ ተወና መንቀሊ ኩናት ጀኖሳይድ ኣብ ትግራይ ዝተፈጸመ መንቀሊኡ ንሱ እዩ እየ ኣነ ካብ ድሕሪኡ ጀኖሳይድ ተፈጺሙ ናይቲ መንግስቲ ዕግርግር ኣጋጢሙ ካብኡ ተሓታትነት ዘይምህላው እዩ ተሓታትነት የለን ካብኡ ሕዚ እውን ጥቕሚና እንታይ ተቐይርኒ ኩሉ ያው ግበረለይ ክገበረልካ ስለ ዝኾነ 15 ጥቅምት 2018 ዓ.ም ብብር ከተማ መቐለ ንሳለጥ ወፍሪ ጽርየት ዘድሊ ቅድመ ምድላው ከም ዝተወገነ መካየዲ ስራሕ ቤት መዛጋጃ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ኣይተ ተኸልቲ ገብረ ጻድቕ ሓቢሮም ኣይተ ተኸልቲ ወሲኾም ሕብረተሰብ ጉሓፍ ጠንቂ ጥዕና ምዃኑ ተረዲዮም ኩሉ ግዜ ከባቢኡ ብግቡእ ከጽሪ ይግባእ ክብሉ ሓቢሮም ብርሃነ ወልዳይ ተወሳኺ ኣለዎም ወቀብተነ ጸሪትን ከተማ ንኽትፈጠር ጸልማት ግልባብ ጌርካ ናብ ደገ ካብ ዝድርበዩ ጎሓፋት ብምቆጣበን ነዚ ሕጋዊ ስራሕ ዝሰርሑ ወገናት ድማ ናብ ሕጊ ቀሪቦም ግቡእ ስጉምቲ ንኽወሃቦምን ሕብረተሰብ ሓጋዝ ክኸውን ይግባእ ክብሉ መካየዲ ስራሕ ቤተ መዛገጃ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ኣይተ ተኸልቲ ገብረ ጻድቕ ሓቢሮም ከም ክፍለ ከተማና ጽሬት ደረጃ ብዝተኻለ መጠን መንግስቲ ወዲቡ ደረቕን ፈሳስን ዝበሃሉ ጎሓፋት ንኽእለዩ ንግበረሉ መንገዲ እናተሰርሐ ይርከብ እዩ ነገር ግን ናይ ጥዕና ጠንቂ ዝብል ኣብ ሙሉእ ማሕበረሰብና ግንዛቤ ስለ ዘይህሉ ኣውፂኡ ናይ ምድብራይ በተለይ ሰው አካባቢ ከባቢታት ኣብ ደገ ናይ ምድፋ ዘይሕጋዊ ሕርዲ ጠንቂ ኮይኖምና ዘለዎ እዚኦም እዮም ኣይታ ተኸልቲ ወሲኾም ኣብታ ክፍለ ከተማ ዝረኣዩ ጎሓፋት ንምውጋድ ከመ ከተማ መቐለ ተታሒዙ ብዘሎ ወፍሪ ጽርየት ዕለት 15 ጥቅምቲ 2018 ዓመተ ምህረት ኩሉ ነባሪ ሕብረተሰብ ሰዓት 12 ንግሆ ወፍሪ ጽርየት ንኸሳልጥ ጸወያም ካብ ላዕሊ እስካዕ ታሕቲ ዘሎ ዝተማኸለ መላእ ማሕበረሰብ ዝሳተፈ እስካብ ልምዓት ጉጅለ ትሕት ዘይጋ ዕለት 15 ማለት እዩ 20 ሜትሮ ሬድያስ ነባሪ ተከላት መንግስቲ ይኹን ግል ድማ 50 ሬድያስ ከጥሪዩ በመምርሕ መሰረት እውን በብሮሸር እውን ምፍላጥ ጌርና ለና ስለዚህ ማሕበረሰብና ጉሓፍ ደረቕን ፈሳስን ኢሉ ኣብ ዝተፈላለዩ ፈልዩ ኣቕሚጡ ናብቲ ዝተባሃለ ቦታ ንኽበጽሕ ናይ ኩሉ ማሕበረሰብ ተሳትፎ ንኽገብር ኢና ጻውዒትና ቀርማ ኣብ ጽሬትን ጽባቐን መሰረት ገይሩ ሓበሬታ ዝሃበና ኣብ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ምክትል ኣማሕዳሪ ጣብያ ሓየሎም ኣይተጸጋይ ወልዶ ብወገኑ ጽሬትን ወቀብትን ጣብያ ኢሉ እውን ክፍለ ከተማ ንኽትህሊ ምስ መሓውርን ህዝብን ውጽኢታዊ ስራሕ እናሰርሐ ከም ዝርከብ ምስ ገለጸ ንቐጻሊ ድማ ዝሐሸ ስራሕ ንምስራሕ ኣብ ጽቡቕ ملعال كم زركبو حبيرو محتار طبعا حيلهم طريقة سباقي نادم بي بمحور إيكونومي لا تماخل أو سومن حدا جزي سرام متر الريديا سللته كواوي الكسر لا تقبل تنحيو كحف أبدا قال كيدوري تحرس سندقنا أستمر لا تواوي مستنات عنا أكلاتنا مستنات طريقة سباق بيت مزاج جاب مردا درق كحف لك اللي يقبري لازم يجوز مسارات سباق لا سر حيل له غسال نجنا والجود اللي نجارات سمالنا سريت سباقي وانجل خنات من مدار طبعا حيلهم من فتار درج له مرارحة ناتو سريت سباقي وخينها الغسالي سباق نجارات لا سرحنا كن خلينا له الحسابين مالتي ኣይተ ጸጋይ ወሲኹን ቀጻሊ ጽሬት ክፍለ ከተማን ከተማን ንኽንፈጥር ኩሉ ሕብረተሰብ ኣብ ከባቢኡ ብተወግሶ ወፍሪ ጽሬት ንኸሳልጥ ጸዊዑ ጉሓፍ ኣብ ደገ ክድብር የብሉ ወላ ረሳሕ ማይ ተኾን እንደገና ናብ ሽንቲ ትከኣትል ኣሎ ጠንቂ ጥዕና ጸገም ስለለኾነ ብልተኻለ መጠን ወደገ ተይውፅእ እና መኪና ሽካል መጻት ትደረቕና ትልስልስ ብበይኑ ገይረ ውጭረት ገይሩ ልክተሓበረና የክላወልድ
قبنن سقات قبنن مكاي مس محبرسونا توادينا نسرح لنا كبل بيت صحفة بوليس كفلا ختما كويحة قليصهم بيت صحفة وسيخو سلام سطتان تا كفلا ختما بزلقنة الموحاس كل كفال حبرسب أبقونا أكالات سطت عاسيلهم تصادفوك حيل دماس أو عيسى قريب الله فليمون بينه توساخ اللوم مس حبرتسبنا تواديدنا بمسرحنا ابز حز اوان ابز حشو كنتات سلام صطتا نركب زبلو وانا ازازي بوليس كفله كتما كويحه انسبكتور برهانه بلاي يخون امبر حزون مليوم زي تقرفو وسنات جبنات بمهلاو نزياتهم اقدمنا نمكلخالن نمقصصار بفولي تخرت الناس سرحنا نركب كلو غليصهم كبرتنا كتلتن ناي كتران زنور جبنات عريو تقنسل ايو تكالي حبشاو غنون تمحسالي ناي الناس ملكتات الله بدرجه سقاتون ناي سقات غنون زحشه تقنسيو ازي موزحتي زغاطمنا موقعاتي او دامس زوزح دامستلو لذا زين فسم موقعات له كوحا حالف دما ناي كتران ون له موليته زي ليك كتران ون الله من طلاتات لذا زيوم مقراب قديم زري غونصات ملكتات ترخلو لمن يصط اكل تقوم هغورو بوبينا دما حنا غلطي فخبصيخ ياو تناي مكلخ صراح سرح لمنتان سناي دامستاس سفح زبلم ردات غيري حبرسب اتا كفله كتمام نزاتاو سرحتنا زغبرو زلو كل مداوي حجز ازيو زنا ادي زبلو انسبكتور برهانم سلام صطتان اتا كفله كتمام نموحس دما بقصالنتون ህዝባው ተሳትፎ ክሕይል ጸዊዖም እቲ ህዝቢ ኣብቲ ናይ ጸጥታ ስራሕቱን ብግድወት ወፂኡ ኣብ ምስራሕ ተን ጥቅዓት ወፂሕወን ዝነበረ ቀጠናታት ጽገና ብምስራሕ ግዝያዊ ቤት ጽሕፈታቱን ነቲ ፖሊስ ኮሚኒቲ ኣብ ምሕጋዝ ኣብ በብብሎኩ በብቀጠንኡ ንዝተቆጠሩ ናይ ፖሊስ ሓገዝ ዝኾኑ ቁፃራት እውን ነዚኦም ሕብረተሰብ ካብ ገንዘቡ እናዋፀ ኣብዚኦም እውን ያው ሓገዝ እናገበረ ዝሕሸነት ናይ ጸጥታ ስራሕ ንቅድሚት ክወስድ ብዝኽእል ድጋፍ ይገብር እዩ ህዝቢ እውን ስለዚ ካብ ዓይኒ ሕብረተሰብ ዝስወር ገበን ስለዘየለ እዚ እውን መላእ ነባራይ ክፍለ ከተማና ኣብ ጎድን ናይ ጸጥታ ኣካል ተሰሊፉ سلامو زخنه نايل معز زخنه كفله كتما كخون او قلنا خوين كسرح يحزون نصوع موداتا انسبكتور برهانه كم زبلوا كم بيت صحفه بوليس مسمدارك اكلات بموداد وصيتاو سرح نمسرح وكل مدلوات كم استوغنم دحر مغلاص سلاز زخنه دمام غبنن سقات غبنن نمنكاي بقصالنتون تنكيرنا خسارحنا خبلو ارغاغيصوم لا تخلنا ون او 2018 تلمخنو خلنا مسملا ابالاتنا ياو ترادينا اينا اتينا مفتناي ጸጥታ ስራሕ ሓጋዛይ እዩ ተዋሂሉ ዝሕሰብ ሰውን ብትክክሉን ሓጋዝና ዝኾነ ካብቲ ናይ ወረዳስ ካብቲ ናይ ቀጠና ዘሎ ማሕበረሰብ ፎረሙን ብዝግባእ ምርዳእ ጌርና ኢና ኣቲና ኣብቱ ናይ ምድላው ምዕራፍ ርክብ ዝበሉ መድረኻት ተኻይዶም እዮም ህዝቡን ቀጻሊ ያው ተጠናኺርና ክንሰርሕ ኢና ህዝቡና ሒዝና መንሰይና ሒዝና ሕሸት ከተማ ፍላይ ድማ ቀደም ሞድያ ዝነበረ ክፍለ ከተማ ስለ ዝኾነ ናይ ጸጥታ ስራሕ መርአያ ዝነበረ ክፍለ ከተማ ስለ ዝኾነ ህዝቡና ኣብቲ ዝነበሮ ንኽንምልሶ ያው ጠንኪርና ክንሰርሕ ከም ዘለና የገልጾ ዝደሊ